بيهم، لكن راحين عودتهم ونأخر الريب أسمح فإذا سمحتوا نبدأ نقاشنا مع الأساتذة، وسوف أبدأ مع السيد رشيد خليفو. Are you here to speak? Mr. Rashid, if you could give us a broad idea of how you see the United Nations supporting the role of youth in humanitarian action. يعطينا فكرة عن دور الأمم المتحدة بشكل عام في دعم الشباب في العمل الإنساني. Thank you very much for inviting me here, and thank you very much for Dawood to Qatar, and also thank you very much Sudan for giving me the floor. I would say that youth is, together with the population of the world, living very close time, very unpredictable time, and conflicts and crises associated with the conflicts are multiplying, and the old ones didn't go away somehow. And we clearly know that more than half of the population of the world is youth. And we also know very well that according to statistics, more than one third of displaced persons are youth. And we kind of thinking of what we can do in terms of operationalizing, as Elsa said during the presentation. It's very challenging time to operationalize the intentions and make operational things, make actionable things. Of course, evaluation and research has a role to play, but we have to do the capacity building of the youth. And I think it's very important that we have you here. And I think that it's very important that more than 143 million people are affected in 37 countries today, and we have a great problem in mobilizing resources, I would say. For assistance to people who are affected by the crisis, by humanitarian crisis. And I think that a very important thing is to make youth, to make young people to know, young girls and boys to know what are the problems, and to promote these problems and come very much in favor of that role. Thank you very much. Thank you very much. I think a lot of the young people in the room agree with me. Many of those young people, particularly those coming from war-affected areas, are aware of the challenges. They know the challenges. What they want to know is what are the keys the international community who are good provider so that they can transform the system from within. I think Syria and the response to Syria today has probably changed, transformed the way we do humanitarian aid in a number of ways, similar to what Rwanda did in the past. And it happened to be in our region, and it's a region where we have 5% of the world population, but we account for almost 50% of the world troubled population or war affected with the conflict. And unfortunately also we account to 50% of weapons purchasing around the world. So I would like now to move to Dr. Ahmed Mourek and ask from a regional perspective, what is it that we can do to really empower those young men and women to enter and help us transform the humanitarian system as we know it. بداية أنا أشكرك دكتور على تقديم وكلام الدكتور أول لخص الناعم على دعوتي لهذا اللقاء
وحقيقة هذا اللقاء مميز جدا وقريب لقلبي لأن أتعلم من الشباب. وحقيقة طبعا لازم الشباب أن نتصور لما نرى هذه الكوكبة من الشباب تزداد حماس وتزداد حجر المنتدى الأعراب. طبعا الشباب هم أساس المجتمع. والشباب يلعب دور كبير حقيقة في العمل الإنسان. ولكن السؤال الذي يطرح نفسه كيفية دعم كفاءة الشباب للقيام بهذا التغيير؟ فنحن نحتاج إلى أن ندعم هؤلاء الشباب على أساس يقومون بهذا التغيير. وأنا أقول أن الشباب لديهم طاقة، ولكن هذه الطاقة لابد أن توجه التوجيه الصحيح. ويمكن توجيهها في تقديري من خلال عدة أمور، منها الأفكار المبتكرة. أتصور كثير من الشباب لديهم أفكار مبتكرة وممكن الاستفادة منها في العمل الإنساني. الأمر الثاني تحمل المسؤولية، كيفية إنشاء تحمل المسؤولية عند النشأ وعند الشباب بشكل عام. لأن كثير من الشباب أول ما انطلقنا أنا أتكلم بشكل عام يعني الشرق الأوسط وقرابة شمال أفريقيا تربينا على أمر، الأمر هذا أن احنا دائما نتلقى الأوامر بأن افعل كذا لا تفعل كذا لا تسوي كذا تحب منذ الصغر. فإحنا لابد أن يكون عندنا كذلك تحميل أو جعل الشباب فعلا يتحمل المسؤولية. وتتحمل المسؤولية هذه لا تأتي إلا لما نوفر لهم فرصة للقيادة. لأن حينما يعني إحنا نقول يعني بالخليج والقمر الأحمر غرضه البحر وخله يسبح، يعني لما ترميه البحر وهو ما يعرف يسبح راح يسبح غصب عنه. فإحنا لازم نعطي الشباب أو نكون للشباب المنصة التي يعني يستطيع أن يقوم بالقيادة فيها. و هنا أنا أضيف شيء ثاني، أن لابد على الشباب كما أن إحنا كمسؤولين أو كحكومات لابد أن نوفر للشباب المنصة للقيادة، لابد أن يكون لدى الشاب أو الشباب يكون عندهم المبادرة. لما تكون أنا خارج الشاب يكون عندي مبادرة في هذه الحالة فعلا راح نجد الفرص. حينما أنا يعني أركن إلى الأرض وأنتظر من يوجهني أو من يقول لي اعمل كذا لا تعمل كذا لن أجد فرصة القيادة أو فرصة لبيئة القيادة. لذا أنا أقول أن هناك ثلاث محاور رئيسية لابد أن احنا نحطها في عين الاعتبار. المحور الأول وهذه هي فكرتي، المحور الأول والحلقة حلقة لابد أن تحتوي. الحلقة الأولى هي الجهات المسؤولة الدولة والحكومة لتكوين أو توفير الفرص. الحلقة الثانية أو النقطة الثانية اللي لازم نعرفها أن يكون هناك دور للمجتمع في رفع قدرات الشباب. وأعني بالمجتمع منظمات المجتمع المدني. وخير مثال على ذلك هم أوروبا حقيقة التي تقوم بدور فعال في توفير الفرص. ومحكلنا اليوم هذا يدل على وجود أهمية لمنظمات المجتمع المدني في حقيقة رفع الكفاءة فيها. الحلقة لا تكتمل إلا لما يكون هناك كذلك مبادرة لدى الشباب. والعمل الإنساني حقيقة عمل مميز، ويميز أنه هو كل واحد فينا مفطور على حب الإنسان، مفطور أنه يحب يساعد، فهذه الطبع. هذا الأمر الآخر أن العمل الإنساني فيه إبداع ومجال الإبداع يمكن ما يتوفر في غيره، لأن العمل الإنساني مفتوح. لأن في النهاية أنت أي شيء تقدر تستطيع أن تبدأ فيه. لذا أقول أن لابد أن يكون هناك شراكة وحلقة متكاملة ما بين الجهات التي تقوم بتوفير الفرص وما بين منظمات المجتمع المدني التي تحقق وترفع من كفاءة الشباب،
والأمر الثالث أن الشباب عندهم المسؤولية وروح المبادرة. وهنا أذكر حقيقة وكنت فخور جدا حينما زرت المخيمات بنادي عمتان ورأيت بعيني ما يقوم به الشباب حقيقة من أفكار إبداعية ومن خدمة للاجئين بشكل لا يوصف ولا يوصف اللسان. يعني لذلك دائما وابدا انا اشجع حتى دول المانيا. يعني احنا في الشهر الماضي كان لدينا اجتماع لكبار المانحين لسوريا، دعينا ان الاجتماع الثاني او المقبل ان يكون في الميدان، نروح زياره ميدانيه لكي الدول المانحه ترى ما يقوم به الشباب من جهود. كذلك يعني عجبني حقيقة ما قدمه المهندس عيسى المناعي في تقديمه البداية بأن أهمية يعني الاستدامة، بأن هنا مش فقط احنا مجرد على ما يقولون الآن هو احنا جينا وعملنا بروباغندا وخلاص وما شاء الله اجتمعوا الشباب وفرحنا وشفنا، لكن هي الأهمية أن هي تكون هناك منصة يستطيع الشباب أن يتواصلوا فيها، لأن هي شوفوا جميع الأشياء العظيمة التي حدثت في العالم كله هي ترى مبدأها فكرة، إلا مبدأها فكرة، وأكثر الأفكار حقيقة تأتي من الشباب. لذلك أنا أحبس حقيقة الشباب، وأنا سعيد جدا حقيقة أني أنا أجد أني أنا أكون هنا من بين الشباب، وأنا أتطلع حقيقة لأسئلتهم. لأن يعني مثل ما ذكر الدكتور احنا مش ايام كثير، لكن لعلنا يعني بدأنا والدكتور هاني استاذنا ويعني سبقنا في هذا العمل وتعلمنا منه الكثير وكذلك اخوي رشيد. لكن انا اقول ان فعلا الشباب لديهم افكار ممكن ان احنا نبني عليها، وكذلك الخبرات القديمه ممكن توجه هذه الافكار بانها تكون فعلا قابلة للتنفيذ، لأن مش كل الأفكار ممكن تكون قابلة للتنفيذ، لكن في أفكار من الخبرات السابقة تعطينا يعني موجهة لأن هي فعلا تكون قابلة للتنفيذ فعلا وأسرع من الإطار. شكرا جزيلا دكتور. بناء روح المبادرة، مبادرة تحمل المسؤولية، بناء روح المشاركة المجتمعية، كل هذه يعني أمور مهمة لكن كبيرة بالتحقيق. شغل التحديات الأساسية في المجتمعات كمجتمعات متقدمة نتيجة الظروف اللي نمر فيها، ممكن التحدي الآن حتى أكبر لما ننظر على حجم المعاش الإنسانية الموجودة وعدد الطلاب والطالبات والأطفال اللي ما يوصلوا للأساس عشان نسمح لهم فرص التعليم أساسا. فرجعنا نقطة الدكتور أحمد للمحور الأساسية في بناء الإنسان ألا وهي التعليم. التعليم الابتدائي والتعليم الثانوي والجامعي والتعليم الماجستير والمعاهد المعروفة إلى آخره. دكتور هاني فلان، التعليم في الأزمات كيف ترى يمكن عمل الأمثلة اليوم الآن يدوم يعني استراتيجية سيرفيس ومنصور حتى يعني مشي حالك، لكن هل هنا إمكانية، هل ممكن الشباب والثلاثة المجتمعين تؤدي إلى تفعيل وتغيير منظور العمل الإنساني للتعليم بحيث النسبة ترانسفورماتيف أو ممكن يحول لنا الموضوع الدكتور أحمد والأستاذ؟ الحمد لله أستاذ عاصر ده بس هقول كلمتين كده الأول أدخل من نصف. العمل الإنساني مش تطور فرض عين، شئنا أم أبينا، وأنا أقول شئنا أم أبينا يروح بعد ذلك مسؤولية فرض. اللي يعني عايز يخش في عمل إنساني هو فرض عين على كل إنسان. وهي النقطة من أول صف. ما أنتش مش عارف مراحل. حتى بالظبط مع واحد لأحداث. مين هم الشباب؟ هم طاقة وروح وحركة. هم طاقة وروح وحركة. هم توجيه وإنتاج وعمل.
هم قوة وفكر وعمل، هم قوة واستقرار. دول الشباب عايزين نضيعهم هنضيع الأم، عايزين نضيعهم مش هيكون لنا مستقبل ولا حاضر ولا هنعرف تاني. هتعتلي سلطة دلوقتي أو مجتمعاتنا أرض وايد إضاءة اللي احنا بنشوفها في كل مكان دلوقتي. فلو احنا ما استثمرناش في الشباب هنلاقي الناس معنا بالوالدات انهم يعتلوا سلطة المجتمع. نرجع للإجابة على السؤال بتاع الدكتور سلطان، وهو سلطان وبركة في نفس الوقت، جمع الاثنين، جمع السلطة وبركة، عارفين احنا في ايه ده؟ خد بالك؟ ما يكونش تعليمنا في الأزمات بعين تقليدي. كنا زمان بنتعلم شرشر وفلفل وشرشر نط فوق البط وفلفل فين يا ولد بحر. خد بالك؟ التعليم ما يكونش تقليدي، يكون تعليم من المدرسة للسوق. دلوقتي الأم أصبحت نحيلة. أصبح عندها خمس أو ستة أطفال، والطفل اللي عنده 12 أو 13 سنة إما هيستقطب من جهات معينة إرهابية أو راديكالية أو لآخر، أو إنما هتديله فرصة للعمل. يعني تعليم الأيباد وتعليم الحاجات دي كلها أصبح ده تعليم لكسر. لابد نكون واقعيين إن الطفل ده في جيل أو في جزء من الجيل مش هيكمل تعليمه. فلابد أعلمه تعليم حرفي، تعليم مهني. تعالي يكون كورسات 3 اشهر يخرج ويعمل سوق. انا بقول لك ثلاث حاجات. اول حاجه توزيع، اعاده توزيع الداتا بتاعه الهيماتين سبونسر. ما يكونش 100% الهيماتين سبونسر. البادجت بتاعتك 100 مليون دولار، انا عايز منهم 30. ما يكونش هيماتين سبونسر. يكون ابناء المجتمع المحلي اللي هو متاثر، عشان بعد كده لما الدولة ترجع تبدا من جديد انه عندي كفاءات وطاقات. و 60-70% اكتر شرط نايم ايه لابس. وده لابد يقول الامم المتحده لان الامم المتحده تقول لك ادي ريكفري، يعني ايه ادي ريكفري؟ انا من اول يوم عايز ابني مجتمع. من اول طلعت رصاص. عايز ابني مجتمع. مش عايز استنى بعد 5-6 سنين في القضيه السوريه وبعدين اقول عايز ابني مجتمع، مفيش فلوس هتيجي. صرفنا عشرات المليارات من الفلوس لسوريا ودلوقتي ما عندناش قدره ان نكمل بناء المجتمع مره. ومن اول طلقه رصاص لابد ان يحدد جزء منها لبناء المجتمع اللي هو في علاجين او نازحين. التعليم يكون على حسب حاله المجتمع وعلى حسب حاله الام. لان في قضيه سوريا بدا يطلع 100,000 ارمله. 100,000 ارمله قاعد معاها 4 اطفال او 5 اطفال او 6 اطفال او 7 اطفال مش قادر تحرك حاجه. لو وفي ام عندها طفل معاق بتبقى مسؤوله. مش قادر تتحرك بالظبط. انا في حاله من الحالات دي في لبنان الام عندها طفل معاق عندها 5 اطفال ولد بعض فيهم ولد بعض. الولد كان بيمشي 20 او 30 كيلو عشان يشتغل في ورشه سمكره ومهندس سيارات. دخله الاسبوع 30 دولار. فانا كنت الولد ده وبقت هناك قالوا شيء. ايه بيدل على التعليم هنا الدكتور مش ماجستير ودكتوراه، لا انا في جيل هطلعه حلم. اللي بدا كل الدول اللي احنا بنتكلم عنها حرفيين فلاحين ومزارعين وخوجه مش عارف معلم يعني انساني واحد بقى كان يخلي في الجامعه ولا حاجه في الدكتوراه. دلوقتي لابد نرجع ونبني مجتمع من الصفر مره ثانيه. هختم بحاجه اقولها، في حقوق لابد نلتزم بيها. هو النافع هو اللاجئ. حقه في التعليم اللي هو تعود عليه مش تعليم البلد القديم. حقه في الحفاظ على ثقافته وقيمه ولغته. مش لازم حقه ان يدافع في المجتمع. حقه في بناء اقتصاده على مستوى اللي هي المخيم يكون في سوق. في حاجتين احنا بنتكلم عنهم عشان نبني مجتمع. المركز الديني سواء كان المسيح ككنيسه او مسجد الى اخره، والسوق. من غير سوق مش هنبني المركز. من غير فعاله مش هنبني المركز. من غير عمل مش هنبني المركز. فالاثنين بيمشوا هند هند يعني ايه في ايد؟ وايد واحده ما تسالهاش. يعني بنتكلم عن ايه؟ حقوق اللاجئ. لابد ان نراجع مره اخرى في الامم المتحده. لابد حق في التعليم، حق في اللغه، حق في الثقافه، حق في العمل، لان هذا اللاجئ
وهذا الناجح عنده مهنية وحرفية أعلى من الضيف. ولما نحقره نجعله يستكمل منه. شكرا دكتور. هلا بعد منك شكرا للأبطال في العمل الإنساني الدكتور هاني وحيشحنكم من خلال ثلاث أيام معي من طريقة قوية. التعليم مهم، التعليم لأجل العمل مهم، لكن في ضربة حتى من ناحية الستاندرز والجدول الموجود لا يمكن أن يستقبلوا عمل الأطفال غير المحتويات أقل من عمر معين. السؤال اللي سألته إياه بس ثلاثتكم قبل ما ندخل مجال في أسئلة عن بعض الشباب في بعض من فقراتكم بين حالة عامة التربية، هل شفتم مثال للقيادة الشبابية للعمل الإنساني مثال ناجح صار غير عن روضة وعيسى مناعي نراه مثال ما بتعرف عمل إنساني قادوه الشباب ونظموه الشباب وصار في له نوع من الإنفاق Thank you very much. I think that the successful example is that going to school, children going to school, seeing your children going to school brings a lot of maybe multiple moment to the parents that see the children going to school. And it's very important when we have the unprecedented number of people who are displaced, it's very important for people to see their children going to school. Even basic school, even school began, but they see these children going to school, it's very important. Thank you. شكرا على هذا ويمكن عرفت في كلامي بداية على نموذج رئيس في هذا الكتاب. وحقيقة النموذج اللي رأيته في كيفية إدارتهم وهم كلهم شباب في إدارتهم للويب سايت اللي يشتغلون عليه والأفكار الغيرة الخلاقة اللي قاعدين يشتغلون فيها حتى كلمين حقيقة يشتغلون عليها. لأن وجدت أن كل فعلا بيئتهم كلها شباب وحماس مثل ما ذكر الدكتور هاني أنهم روح فعلا يلتقون في كروب. هذا النموذج الحقيقة رأيته في غازي عدنان. النموذج الثاني رأيته كذلك في اللاجئين أو مخيم اللاجئين في الأردن ولديهم مكان نسميه مكان حتى الاسم يعني يوم قيل الطفل هو يتعلق جدا في كذلك التعليم حيث ان المكان يستطيع كل اهل المخيم او المخيم يجون ويدرسون في هذا المكان وفي نفس الوقت المدرسين او المدرسات اللي شغالين فيه اصلا هم تخرجوا كذلك او تعلموا من نفس المكان ففيه نوع من يعني التنمية المستدامة لهذا الأمر. فهذا النموذج حقيقة جدا عجبني ومثل ما ذكرت أن فعلا الشباب لديهم أفكار خلاقة لكن نحتاج أن نوفر لهم البيئة. لكن عودة على تعليق معلي إذا تسمح لي أعلق على كلام مستدامة دكتور. يعني هو تكلم الدكتور فعلا على موضوع التنمية والآن نحن بصدد وقاعدين نعمل على كيفية التقارب ما بين التنمية وكذلك المجال الإنساني العمل التنموي والعمل الإنساني. يعني الآن يتردد مليون قاعدين يشتغل عليه في الأمم المتحدة في هذا الأمر. وأقرب مثال احنا رحنا قبل في رمضان ذهبنا إلى الصومال في مهمة مشتركة ما بين وكان كذلك أخوي رشيد من ضمن الوفد ولكن التقى معنا في الصومال لكن لم يسمع لك يا يوبيا
لكن فعلا كانت فكره واحده بان احنا جمعنا بين هذه المهمه وبين الانسانيين وبين التنمويين. ففعلا وجدنا ان الحاله تستدعي هذا التقارب اللي لازم نعمل فيه مثل ما قال الدكتور من اول يوم، ما ننتظر حتى يتم ونصرف وبعد ذلك نقول محتاج الى. ففعلا احنا نحتاج الى نماذج ابداعيه. إذا دائما وابدا انا اقول ان لابد ان نعمل في العمل الانساني بافكار ابداعيه، ما نستمر نجلس على نفس المستوى اللي احنا يعني خاصه في العمل الانساني. شكرا. استاذ منصور تفضل. عندك مثال انا ياسس الجمعيه انا لما بدانا من 43 سنه بحثت اسم الاساس عشان ما احتجتش الاسماء. كان اغلب المتطوعين عندنا بتاع طلبه ثانوي طلبه الجامعه هم اللي بنوا هذه المؤسسه. المكتب بتاعها كان اتبنى في سنه 2007. بعد خمس سنين بدا يدخل على 5 مليون دولار كانت ميزانيه الدفع بتاعه. حاليا الموظفين في 37 موظف، 22 منهم بنات و15 شباب رجاله، متوسط العمر 28 سنه. خلاص؟ ده انكلودنج السي او. البورد بتاعهم متوسط العمر 49 سنه، في 2 نساء 30%. خلاص؟ ازداد دخلهم من 5 مليون ل 35 مليون في 5 سنين. مين اللي جابهم؟ الشباب. هنتكلم على ارقام، نتكلم على ارقام ان الشباب دول لو مش هتعرف تديرهم هيفتدوا منك، هيضحكوا علينا بقى، هيضحكوا على الارهاب والضحك على الخطر والضحك اللي حصل مش عارف ايه. حتى لغايه دلوقتي الامم المتحده ما عندهاش تعريف الارهاب، كل واحد فينا عنده تعريف. فلذلك الشباب زي ما انا قلت في الاول بيبقوا، بس انت اديهم المساحه واديهم الرعايه. في نقطه يمكن اخونا عيسى ما حطهاش الاول، اخونا احمد مليح اتكلم عنها، اللي هي توليد الخبرات والمعايشه. يعني انا تربيت على ايد شيخ، تربيت على ايد قسيس، تربيت على ايد كذا، علمني الخبره الميدانيه بتاعتي دي مهمه جدا كمحور من محاور بناء القدرات، لان بناء القدرات مش فقط تدريب، معايشه. عندكم الشيخ الدباب موجود ربنا يطول عمره، بدا من الصفر، بدا في مكتب. من كان من ايام جمعيه الخطب من العاتق كان يتيم من 40 سنه، الحقوه كده برضك. انا خلصت. انت خايف دكتور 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 اذا تسمح لي اذا تسمح لي بس اضافه سريعه. يعني هي شجوني الدكتور هذا معك مشكلة يعني انا اذكر في سنه 81 اول ما بدانا، يعني حينما نتكلم على موضوع، انا اتكلم عن تجربتي الشخصيه، حينما بدانا حقيقه في يعني معدل احنا وضغطنا، يعني 81 كنا في مبنى صغير انا اذكر الشباب صح من في السنة. لكن فعلا ان الوقت لما يجد مكان ويجد قياده على اساس يسمونها القياده فيما بعد، فعلا نجد ان الان على سبيل المثال خلال الاحقاب تلك الايام كنا نتكلم على شباب قاعدين نجتمع مع بعض خلال الاحقاب، نشارك في مؤتمرات هنا ومؤتمرات هنا. الان خلال الاحقاب قاعد حتى يطالع يعني حقيقه بعض المنظمات الامم المتحده على الارض، يعني نتكلم سواء كان خلال الاحقاب القطري او الاحقاب الثانيه، لكن انا اتكلم على تجربتي الخاصه. نعطي منصة لو سمحت إلى بعض الشباب ناخذ ثلاث أسئلة مع بعض. تفضل. اللي بالتيشيرت الأحمر هو أطول. في حد معه ميكروفون؟ والله أثبت إنك شباب يا دكتور طبعا. السلام عليكم، زكريا طالب دراسات عليا في معهد الدراسات العليا.
ومنطبع في الإدارة. سعيد جدا بمداخلتكم القيمة. أنا بحقيقة خلقها من سنتين في كمستشار الأمم المتحدة. فلما كنا نقدم اطروحات وتجربتها في العمل الإنساني، قالت لي أحد المدراء في الأمم المتحدة قال أنتم العرب لا تجدون توفير أعمالكم. انطلاقا من هذا الكلام سؤالي هو إلى أي مدى نحن ننتهج مقاربة إعلامية للتوفير وتصوير قدرات إنسانية. نحن كذلك كدول عربية كوافد للعمل الإنساني في عدة مشاريع ناجحة، في عدة مبادرات ناجحة، إلى أي مدى استطعنا نحن أن نبرز للعالم الخارجي هذه المبادرات؟ سؤال الأول. سؤال الثاني بعمدة للحضرة المملكة العامة للمتحدة الشهور الواحدة الأسبوع. ما عندك فرصة للعمدة بدنا الشباب. تفضل. طلب عمدة سمحت بالوسط. أفضل أن ترفع لنا الرعاية. زي في نعم صدام كمان. دائما نلاحظ على حدود كل أسئلة أو قادم يجب الشباب كمان يمكن نصف المنصف هذا كمان أنه نفرط. الآن كيف يمكن أن نضغط أو نضغط هذا كمان في إطار قانوني ونأثره في إطار أساسي لدينا نحكم بأرضي أو قادم. سؤال ثاني، كيف يمكن مبادرات شبابية في العمل الإنساني أن تكون مستدامة؟ مثلا قاعد تكون أزمة. سؤال واحد تفضلي. المبدأ الإطار المؤسسي سامعني. السلام عليكم، شركة من الجزائر. أول شيء سعيد أن بينكم ومداخلة في القيم أساتذة مكانهم. سؤال فيما يتعلق بالتنمية المستدامة. أجندة 2030 تحت 17 هدف. أهداف القاسمة أو 63 مؤشر تقريب. دولة تحدث عن العمل الإنساني والأهداف. كيف هل وضعت الأمم المتحدة بعدما وضعت أهداف والمؤشرات خطة عمل واضحة لإكمال كل من التنظيم المجتمع المدني من أجل تحقيق هذه الأهداف؟ شكرا. أنا نحاول نجاوب على ثلاث أسئلة ونرجع مرة ثانية. أنا ثلاث أسئلة، الأول على موضوع التوثيق، وبعدين الحماس، وبعدين التنمية المستدامة. نعطي التوثيق للدكتور أحمد الريفي، توثيق الخبرات العربية. وين وين طيب جزاك الله خير. طبعا احنا معلش السؤال لعلهم يعني اجحفوا خطنا في انهم قالوا ان العرب انتم لا تبركتون، لكن الواقع يشهد خلاف ذلك. اذا كنت انا شوي باتون الى حد ما متحارب مع العرب، يعني القران الكريم هو كتاب هو موثق وتوثيق، لكن فعلا احنا مقلين.